السلام علیکم، میں ہاں ملک سہیل وٹ تے تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل مزاحیہ منڈا۔ امید کرینداں سئیں میکوں سارے ݙیکھݨ والے میرے جتنے وی ہیوے تساں ٹھیک ہوسو، خیر خیریت نال ہوسو۔ الحمدللہ سئیں، اڄ دا ولاگ شروع کریندے پئے۔ اڄ دا ولاگ بڑا سپیشل تھیوݨ والا ہے سئیں۔ اساں اڄ نکلدے پئے دریا والے پاسے سئیں، انشاءاللہ تہاکوں اتھے ٻیڑی دی سیر وی کروینے ہیں دریا دے تے چل تے۔ اور کوئی دوست آئے کھڑے ملݨ واسطے، انہاں کوں وی ملدے ہیں سئیں۔ اچھا ویور، اساں نکل پئے ہیں سئیں دریا والے پاسے دے، تے تہاکوں دیہات دے ویو ݙکھیندا چلاں سئیں۔ الحمدللہ سئیں، اتھے فصلاں ریڈی ہن۔ کپاہ والی فصل تاں الحمدللہ دریا دے کنارے تے ٻہوں زبردست ہے سئیں، ٻہوں بہترین، اور انہاں دی اوسط وی چنڳی آندی پئی ہے، اور نال مکیاں وی تیار ہن سئیں۔ ݙیکھو مکیاں وی تقریباً مہینے دے وچ وچ تیار تھی ویسن انشاءاللہ۔ اور دیہات تاں ول دیہات ہویا نا سئیں، شہر دے لوگ جیڑھے میرے ݙیکھݨ والے ہن، انہاں کوں بالکل ایں شے دا دعوت نامہ ہے سئیں، آون میرے کول، میرے دیہات دا وزٹ کرن سئیں، انہاں کوں میں سیر کرویساں سئیں، جو لنگر ہے نصیب دا او وی کرویساں۔ آون بالکل دیہات اچ آ کے اتھوں the view ݙیکھن، اتھوں دی تازہ ہوا چیک کرن سئیں۔ اچھا ویور، میں دریا تے آ ڳیا سئیں، الحمدللہ۔ اتھاں جنگل دے وچ منگل لڳا ہوئے سئیں، چیک کرو تساں، اے جنگل the view ہے سئیں، ٻوٹے ہن چھوٹے چھوٹے سئیں۔ اور میں ہݨ اڳاں ونڄ کے تہاکوں دریا the view ݙکھینا سئیں۔ الحمدللہ سئیں، ساکوں دریا دا خطرہ تاں ٻہوں ہئی سئیں، لیکن اللہ تعالیٰ دی کرم نوازی نال ٹل ڳئے سئیں دریا دا خطرہ۔ ویور، اتھاں ہک تاں ہوا ہے سئیں، ہوا دی وجہ توں وائس دا مسئلہ تھیندا پئے، تہاکوں میں زوم کر کے ݙکھاواں۔ اے ݙو بندے دھاندے ودن سئیں دریا دے وچ، او تہاکوں چھوٹے چھوٹے سر انہاں دے نظر آندے پئے ہوسن۔ ٻال کھیݙدے ودن سئیں، پاݨی الحمدللہ لہہ ڳئے سئیں۔ اچھا ویور، بڑی تیز ہوا چلدی پئی اتھاں، ٻہوں تیز ہوا چلدی پئی ہے، ٹھیک ہے نا سئیں۔ دریا تے بڑی رونق ہے سئیں، میلے دا سماں ہے سئیں، جنگل دے وچ منگل لڳا کھڑے سئیں۔ تے میں کوشش کرینا اڳاں وینا، اگر میری گݙی دا کوئی نی رکاوٹ آندی تاں میں تہاکوں ڄل کے اتھے نیڑے کر کے تے تہاکوں ݙکھینا سئیں کیویں میلہ لڳا کھڑے۔ اچھا ویور، تساں ݙیہدے پئے وے، میں ہݨ دریا دے رستے توں ݙیہدا وینا، صاف ستھرا راہ ݙیکھ کے تے تہاکوں ٻیڑیاں the view ڄل ݙکھینا سئیں۔ تساں دعا منگدے چلو سئیں، رستہ ٹھیک ہووے۔ رستہ الحمدللہ حالی تاں ٹھیک آندا پیا، لیکن میکوں جیڑھا دوست ملݨ واسطے آیا ودا ہے، انہیں ݙسیا کہ رستہ خراب ہے سئیں، کار نہ ویسی تہاݙی۔ ڄل کے ݙیہدے ہیں ماحول سئیں۔ ویور ماشاءاللہ سئیں، ماشاءاللہ سارا دریا لہہ ڳئے سئیں، کوئی خطرہ کائنی ہیں ٹائم دریا دا۔ ویور چیک کرو، میلے دا سماں ہے سئیں، اتھاں تہاکوں زوم کر کے ݙکھاواں سئیں۔ اے ماشاءاللہ سارے ٻیڑی تے کھڑے ہن، ٻال وچ دھاندا ودے سئیں۔ الحمدللہ بہترین ویو ہے سئیں، فیملیز وی آندیاں پئی ہن، کافی لوگ، لیکن پاݨی تھوڑا ہے سئیں، ݙو چار ݙینہاں توں امید ہے کہ لانگھا بݨ ویسی، ول ڈائریکٹ وچوں آسن پئے تے ویسن پئے لوگ سئیں، ول اے پابندیاں مک ویسن دریا دیاں۔ اچھا ویور، اے ٻیڑی لڳ ڳئی ہے سئیں، میں ایندے تے ہݨ چڑھدا پیاں، سیر کرینے ہیں سئیں، سیر تہاکوں وی ݙکھینے ہیں۔ جام صاحب ہن جیڑھے ساکوں سیر کرویندے پئن سئیں، ہک او کھڑے ہن سئیں، زوم کر کے تہاکوں ݙکھاؤں سئیں۔ ٻیڑی تے چڑھدے پئے ہیں سئیں، دعا کرو تساں۔ الحمدللہ ٻیڑی تے چڑھ ڳئے ہیں سئیں، ٻیڑی دی سیر کرینے ہیں۔ چیک کرو سئیں ٻیڑی دی سیر، ٻیڑی تے میلے دا سماں ہے سئیں۔ اچھا ویور ݙیکھو، اے ٻال کھیݙدے پئن سئیں، جمپ مریندا پئے۔ ݙیکھو جیڑھے ٻال دھاندے پئے ہن سئیں، اتھے ٻیڑی تے کھڑے ہن، ہݨ وچ ودے ہن پاݨی دے، زوم کر کے ݙکھاواں تہاکوں۔ اے ݙیکھو دھاندے پئے ہن سئیں۔ اتھاں سئیں میلے دا سماں ہوندے سئیں، ٻہوں مزے دا سئیں۔ اچھا ویور ݙیکھو، اے پرلی سائیڈ ہے سئیں، اتھاں بڑا بہترین ویو ہے سئیں، ٻہوں زبردست۔ تے الحمدللہ انہاں لوکاں دی سئیں روزی لڳی رہ ویندی ہے سئیں۔ دعا کیتا کرو کہ اتنا پاݨی رہ ونڄے دریا اچ، ایں توں زیادہ نہ آوے سئیں، ول تھوڑا جیہا خطرات تھی ویندن ساکوں۔ اچھا ویور، تہاکوں ہک ٻیا ویو ݙکھاواں زوم کر کے سئیں۔ اے ݙیکھو جانور اتھاں پاݨی پیندے پئن سئیں، او تہاکوں نظر آندے پئے ہوسن سامݨے۔ پر او ٻکریاں وی آندیاں پئین، ڳائیں وی آندیاں پئین سئیں۔ ماشاءاللہ، اے ٻئی ہک ٻیڑی کھڑی ہے، پر او جیڑھے پاروں آوݨ والے لوگ ہن، انہاں واسطے سئیں۔ اتوں مݨ دے اتوں موٹر سائیکل آندے پئن سئیں۔ جام سئیں آپس وچ لڑدے کھڑے ہن، آہدن سئیں تساں ملکاں کوں ملݨ نہیں وے ڳئے، ملک آئے ودن تہاݙیاں ٻیڑیاں تے سیر کرݨ۔ آہدے تہاکوں اتنی ڄاݨ سنڄاݨ ہی کائنی، تساں سلام کرو۔ الحمدللہ ݙیکھو سئیں ویو ٻہوں پیارے ہن سئیں۔ دریا سبحان اللہ سئیں، خواجہ صاحب دی نگری۔ ݙیکھو اے ٻال کھیݙدے ودن، جمپ مریندے پئن پاݨی دے وچ سئیں۔ کیسا پیارا ویو ہے۔ پاݨی ڈھیر سارا اتھے ودا ہے، لیکن جاماں دے ٻال ہن سئیں، انہاں کوں کیا تھیندے، اے کݙاہیں نہیں ٻݙدے۔ او میری کار کھڑی ہے سئیں، زوم کر کے ݙکھاواں تہاکوں، سیر تھی ڳئی ٻیڑی دی، ہݨ اساں لاہندے پئے ہیں سئیں۔ لہہ کے تے واپس ہݨ دیہات والے پاسے وینے ہیں، کہیں بھاݨے دا یا کہیں تہاکوں جانوراں دا ونڄ کے اتھے وزٹ کروینے ہیں سئیں۔ ہاں، اے ݙیکھو سئیں، اے ٻال ہݨ دوبارہ ٻیڑی تے چڑھدا پیا سئیں۔ ماشاءاللہ، ماشاءاللہ، بہت پیارے ویو ہن سئیں۔ جاماں دے ٻال بڑے ایکسپرٹ ہوندے ہن، دریا تار ہووے تاں ول ای نہیں ٻݙدے، پار اروار آندے ہن ودے سئیں۔ مارکا سئیں، جام صاحبان ہن، سارے ٻیڑیاں والے سئیں، اتھے آئے کھڑے ہن سئیں۔ اچھا ویور، کشتی دی سیر اساں کر گھدی سے، کشتی دی سیر کر کے تے ہݨ ݙیکھو دریا دے نال نال اساں ویندے پئے ہیں سئیں۔ اور ہݨ وینے واپس اپݨے گھر والے پاسے، دیہات ٹبی والے پاسے سئیں۔ اتھاں ونڄ کے تہاکوں ݙکھینے، اتھاں جنگل دے وچ منگل لڳا ہوئے سئیں۔ بہت انجوائے کریندے لوگ، پار والے اروار آندے، اروار والے پار ویندے، اپݨے جیڑھے مسئلے مسائل ہوندے او ونڄ کے حل کریندے پار سئیں۔ ویور، تہاکوں ایک ٻوٹا ݙکھاواں میں، اے دریا دا سئیں، ایکوں سر دا ٻوٹا آہدن۔ سر دا ٻوٹا سئیں، اے یوز تھیندا ہوندے۔ شرنا تساں سݨی ہوسی، جیندے وچ مطلب اے ڈھول تے شرنا دی آواز دے وچ ہک دھن تیار کریندن۔ ہیں ٻوٹے دا او سر ہوندی ہے سئیں، جیکوں اوندے وچ استعمال کریندن اور اوندے چوں ست سر نکلدے ہن سئیں۔ اوندے وچ بڑے راز ہن سئیں، تساں سݨو کہیں ویلے، تہاکوں بڑا مزہ آسی ویور۔ ڈھول تے شرنا۔ اوندی وجہ اے ہے سئیں کہ اے بالکل دریا دی مݨ دے اُتے ہے سئیں، ہیں واسطے اے اتنا فریش پاݨی ہوندے سئیں۔ ویور، اساں دریا تے کھڑے ہیں ٹائم we, اور اپݨے چھوٹے بھائی کوں میں پچھدا پیاں، کیوں سئیں ملک عامر صاحب، مزہ آئے دریا دا؟ بڑا مزہ آیا۔ السلام علیکم بھائی جان، میں دریا دی سیر دا بڑا عرصہ کیتی ہے، دریا دی سیر تقریباً 3 سال۔ ڈیلی میں اتھوں لنگھدا ہامی دریا توں پار لال چھوارے وینا، میں سروس کیتی ہے نیشنل بینک اچ 3 سال اتھاں لال چھوارا برانچ ہے۔ صحیح۔ تے ایندی سیر دے فوائد اے ہن کہ بندہ ڈیلی دریا دی سیر کرے تے زندگی دی ہک خوشحالی اچ اضافہ تھیندا ہے۔ ماشاءاللہ۔ انسان ڈیلی دریا دی سیر کرے تے زندگی اچ، یعنی اونویں تے میݙے اللہ دے ہتھ اچ ہے سارا کجھ، لیکن تر و تازہ انسان دی صحت رہندی ہے، انسان بڑا فٹ رہندے۔ اچھا ویور، سارا کنکلوژن عامر بھائی دے آکھݨ دا اے ہے سئیں، اے جاب کریندے ہن لال چھوارے نیشنل بینک دے وچ، اور ڈیلی بیس تے 3 سال روز آندے وی ہن اور ویندے وی ہن سئیں۔ ݙسیندے پئن کہ جیڑھی سویرے دی تازہ ہوا ہوندی ہئی، او انسان دے جیڑھے ایویں سمجھو ہک مائنڈ دے خلیے ہن سئیں، انہاں کوں بڑا فریش رکھدی ہے۔ ڈیلی دی سیر، ڈیلی دے اتھے لوگاں کوں ملݨ جلݨ، اور الحمدللہ بڑے خوش فریش آندے ہن سئیں تے ویندے ہن۔ ویور، اے ساݙے اڳوں جانور ویندے پئن سئیں، اے چولستان توں آندے پئن سئیں۔ ہمیشہ جیلے بارش تھی ونڄے تے ول اتھوں دا مال تنگ کریندے چولستان دی، اور جیلے چولستان چوں سیزن آندے کپاہ دا یا واڑاں دا، اوندے وچ ول تانگھ کریندن واپس دی، اور آپے اتھوں نکل آندن مال۔ اور اے ݙیکھو پتہ نہیں ہن کیندے مال، جھلݨاں دے ہن یا وݙاں دے ہن، ݙیکھو۔ اور ہیں واسطے اے ہݨ اتھوں آندے پئن واپس مال۔ اچھا ویور، میں آ ڳیا ہک اپݨے دوست کول، ایندے گھر ڳیا، ونڄ پتہ کیتے میں میرے بھرا دی ترٹی ہوئی لت، میں آکھیا ونڄ اوندا پتہ کراں، لیکن او جݙݨ دا تھوڑا جیہا ٹرݨ پھرݨ پئے، اوکوں سکون نہیں آندا گھر۔ دوست ہے سئیں ملک اللہ ݙتا سئیں، ایندی لت دا مسئلہ تھیا ہئی سئیں۔ میرا یار وی ہے، میرا بھرا وی ہے، تے میں ایندے گھر ونڄ پتہ کیتے، اے کانا ہئی گھر سئیں۔ انہاں آکھے کانی گھر۔ اور اساں اے دوستاں کول گپ شپ لیندے پئے ہیں سئیں۔ گپاں شپاں لائی بیٹھے ہیں سئیں۔ ملک اللہ ݙتا بہت خوشحال بندہ ہے۔ انشاءاللہ تہاکوں نیکسٹ کوئی ولاگ دے وچ مکمل انہاں دا انٹروڈیوس کرویسوں سئیں۔ حالی میں تھوڑا جیہا سرسری پاتے سے۔ دوست سارے آئے کھڑے ہیں سئیں، بس دریا توں آئے ہیں سئیں۔ سجاد بھائی۔ اچھا ویور، اے میرا پیارا یار ہے سئیں، اور چاچا وی ہے میرا سئیں۔ الحمدللہ انہاں نال گپ شپ کیتی سے، انہاں دی صحت دے بارے وچ پچھے سے۔ بس پچھ کے ہݨ کوئی مہمان بیٹھے ہن دیرے دے وچ، اتھاں وینے ہیں سئیں، اتھوں ول اڳاں ولاگ کوں کنٹینیو کریسوں۔ اڄ دا ولاگ ساݙا اچھا لڳا ہو، ساݙے چینل کوں سبسکرائب کر ݙیو سئیں۔ ویور، اڄ دا ولاگ امید کرینا تہاکوں پسند آیا ہوسی۔ اگر ساݙا اڄ دا ولاگ پسند آئے، ساݙے چینل کوں سبسکرائب کرو، لائک کرو، کمنٹ کرو، دوستاں شیئر وی کرو سئیں۔ اڄ تہاکوں دریا دی سیر کرائی سے سئیں۔ بہت مہربانی، اللہ حافظ۔